شاگردیا وته عیسی اومان و پرسین: چه کسی د پادشاهی آسمو د همه گپتره؟ عیسی بچه‌ینه حنا کرد و ونه د مینجا شاگردیا نیا و گوت: حقیقت و شما موم، تا عوض نوید و چی بچون کوچک نوید، هرگز و پادشاهی آسمو ره پیا نمیکید. پس هر که خوش چی ای بچه افتایه بکه، د پادشاهی آسمو د همه گپتر موه. و هر که چنی بچه‌ینه و نوم مه قبول بکه، منه قبول کرده. اما هر که باعث با یکی د ای کوچکیا که و مه ایمو دارن د ایمونش بفته، سیوه بهتر ینا که یه سنگ اسیو گپی و ملش ونه با و د ته دریا غرق بوه. وی و حال ای دونیا که وا وسوسه‌یاش باعث گناه موه. البت لازمه که وسوسه‌یا بیاین، اما وی و حال وه که باعث وسوسه با. ار دس یا پات تیونه و گناه مونه، ونه قطع کو و پرت به. سی یک سیتو بهتره که بی دس و پا وارد حیات ابدی بای، تا یک وا دو دس و دو پا و مین تش ابدی ونه بای. و ار چشت تیونه و گناه مونه، اون درار و پرت به. سی یک سیتو بهتره که وا یه چش وارد حیات ابدی بای، تا یک وا دو چش د تش جهنم ونه بای. حواستو با که هیچ کم د ای کوچکیان خوار نکید. سی یه و شما موم که فرشته‌یا اونو د آسمو همیشه ری بوه منه که د آسمونه مینن. سی یک کر انسان اوماه تا گم بیین نجات بیه. چه گمو میکید؟ ار پیای 100 کوه داشتوه و یکی د ونو گم بوه، آیا او 99 کوه‌نه د مین کو نمیلو د دوم کوه گم بیه نمیره؟ حقیقت و شما موم که ار ونه پیا بکه، سی او یه کوه بیشتر خوشحال موه تا سی او 99 کوه که هیچ وخت گم نوینه. و هی صورت اراده بوه شما که د آسمونه یه نی که حتی یک د ای کوچکیا د دس ره.